کدارو بینرین ما بولتنا دمجمر پنج بوان سرنوچیان دست بدیگه. پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه داخویانیه کی دست پاسیا تواهی آوان که سوالیان کو به گرمی بهشداری ده مراسم پیشوازی کرنا عبدالرحمن آپو ده کرن بلاف کرن. لی گندوار کوبانه جوانا کی کرد انجام تقینا ماینه کی چاندی ده جیانا خوش دست دا. لی افرینا روشاوای کردستان روشک آوارته دناوا گروپین چکدار ده رودا. دم باش. داخویانیه کی ده پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه سپاسیا تواهی آوان که سوالیان کرد کو به گرمی بهشداری د مراسم پیشوازی کرنا عبدالرحمن آپو اندامه کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه کرن. پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه سپاسنامه یک بلاف کرد و تیده دلخوشی آخوا به بهشداری چین و توجین کردستان د پیشوازی کرنا خبرکار عبدالرحمن آپو ده نشان ده. د داخویانه کی ده پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه سپاسیا تواهی آوان کس و آلیان کرد کو به گرمی بهشداری د مراسم پیشوازی کرنا عبدالرحمن آپو اندامی کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه کرن. پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه گوت کو اف بهشداری سرکرده ولات پارێز و روشنبیرن کرد و چنده ده خویا کرن کو دیروکوی لگل خبات دیروک زیرینه و جهه شانازیه. هروها پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه سپاسیا سروک مسعود بارزانی کرد کو به هلکفتا سربست بردان خباتکار عبدالرحمن آپو نامه یک پیروزباهی بلاف کرد کو گوتن نامه برای سروک بارزانی جهه شانازیه. او زمان حال وینا گل کرده بگشتی. پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه سپاسیا تواهی دزگاهین راگاندنه کرد ین کو رول به بلاف کرنا مراسم ده دیتن او دنگ آزاد برای گشتیا کردی گهاند. دداوی ده پلیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریه دوباره سپاسیا تواهی آلیان کرد و پیمان ده کو اویل سر خبات بردوان به حتی کو مافن روای نتوین کردان به دست و ورن و اوید خبات ده بردوان بن حتی کو ستم و زورداری و رجناف برن و رومتاگل سوریه و رپاراستن. خباتکار عبدالرحمن آپو اندامی کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه لرکفتا 14 ماه 11 سال 2018 جزندان پید سربست هات بردان او جی پشتی سالک و 4 ماهان جزندان کرنی. گندوار کوبانه جوانه کی کرده انجام تقینا ماینه کی چاندیه ده جیانا خوش دست ده. ریاض محمود عطار جوانه کی کردیه 15 سالی پریاد چند روزان و ده انجام تقینا ماینه کی چاندی ده لگندوار بوراز یه لروشاوای گندوار کوبانه به تندی بریندار ببو. جدرانه خوجاهی جو کوبانه اشکره کرن کو جوانه نوحاتی ریاض جبرگرانیا برینان ده سیشمه جیانا خوش دست ده اول گورستانا گند بخاکه هات سپارتن. لعفرینا روشاوای کردستان روشک آوارته دناوا گروپین چکدار ده رودا و کتنه دلزو بزیده داکو گروپک چکداریان دنج عفرینه درخن پشتی پروسه درخستنا چکدارین الشرقیه. لعفرینا روجاوای کردستان ده سیشمی روشک آوارتد ناف گروپین چکدار درودا و کتنا دلزو بزیده داکو گروپک چکدار یا دنج عفرین درخن پشتی پروسه درخستنا چکدارین الشرقیه تا جندرسی داکو بریوان لگوری رکفتنکی بدن ادلبا سوری جدرک تایبت جری بازر اشکره کر کو روشک آوارتد ناف گروپین چکدار درودا و کتنا دلزو بزیده داکو گروپا چکدار یا بناو سلطان مراد کو جیخوا لتاخن عفرنا كفن مينا جراجع عفرنه ريا صلاح الدين يا سركة تاخا زيدية ياكو دقها جراجع عفرنه يا قشتي دقرن جا عفرنه درخن درباري زيانين كو غشنا سفيلان لعفرنه دبروسيا درخصنا چكدارين شهداء الشرقية دا همان جداري تكسكر كود همان دما شري نافرا وان جروبين چكدار دا روجا يكشمي حجده ويمه هن جروبين چكدار او روش جخور بكار آنين دزيا مالين سفيلان کرن سرباري گود انجاما توب باران کرنه دا لناوا تاخین تجی سویل زیان گشنا مالو دکانین ولاتیان و گلک جامن وان هاتن شکاندن. گروپین چکدار این کل عفری دمینن بسر پرشتیا هزین ترکیه تایبت پروسیا دجی چکدارن شهداء الشرقیه به تو مطاب کار آینا بن بیکرنان دجی سویلان لعفرین انجام دابون کو دوی پفچونه ده بهتری سه چکداری جهردو آلین شرده هاتن کشتن. هر لعفرین وج آلیه گیدن و روژا بستیمهه موتورسکليتك لنزيكي نافندا بوليسين لشكري لنافندا عفرين تقيو هجمارك كشتي و بريندار انجام ده چکدارين پیده او تقين دريا داخويانيا که فرميده لخو گرتن
چەکدارên bi navê Artêşa Niştimanî duh sêşemê daxuyaniyek derbarê proseyên bên belavkirin. Têde tekeskirin ku ew prose dê bigihêjin Ezaz Babû Cerablûsê jî. Ji aliyekî din ve Azad Osman endamê Encumena Xwecehî li Efrînê amaje kir ku proseya bê dê beramberî çil grûpên din ji bilî grûpa Şuhada Şerqiyê dê were encam dan. اسمعان داود انداما نونراتیا انجمانا نشتیمانیا کرد لی سوریه را گهاند اگر پیاده دی سیاست خود بردوام به به تو آوایکی پینگاف جبو یک ریزیان افمالا کردی ناینه آویتن و ده انجام ده دی سوریه نو ده دگی کردان و لاواز به و ورنه پشت گوه خستن. تيما ازدبينن انه يكريزيا مالا كردي او وقت به هلوستا كردي ويشلو تشي اگر وقتي قد خوازا خو تحديد كر وك دس نشان كر وك ملتي كرد تبعي وقتي تا هلوستا خو خطابا خو ووسائل جي كرنا فان ارمانجا تب پیشا شعبی خو تجيب حاضر كرن تحديد كرن دي ويش غي قارب نزيق بونا شيب وكيلو ام مثلا ام تبقى سياسي ام دبينن انه دوي مثلا دا خوازانا شيء انه دوي ما في ملتي كرد هندري دستور السوري الجول عهود مواثيق دولي تثبيت هندري دستور السوري ده ام دخوازن شراكه عمد هندري سوريا انه ده توافق وتوازن كبد ناف مو كسين سوري ده توافق سر وجود ما تتوافق ناف مكونات سر حقوقي مكوناتها في توافقها به نتوافق به بلكي منو نكارب ما في خواجي بجيبك نتوافقها وتوازنها مجيد هندري إدارة سوريا نو دهبه اگر از ببینم اگر گوگ پیدی قاربه وان دا خوازه و وان وسائله جيبك وك سالفامه ابدا خوازه ويب اب مطلبه ويب قاربه بيجي ويكرزيا مالا كردي برحف دور بي لي مخابن پیدی خناد برتشتكي جوان تشتي قما قلت إن دا خوازاوي كردية نا الوسائل بقر نا تخوازي هالوستا كردي ببيك مخابن بشعاراتي بيشتك ديماغوجين أمها ديمقراطية أخوة الشعوب طالما قو إما مطالبي ما وك كرد هندوري سوريا دي أفن وقتيق بهذين نكاري بفيتشتي بك أو نكاري نزيكي فان تشتابه أو ناخوازي بك أو بيالاويش نجمري معناته بك رزيا مالا كردي كالكي زحمة دبي میدیاین ترکیه را گهاندن که ترکیه و امریکا دخوازن پروژه عجیبه جکرنا نخشره لمن بجه لدورین دن لسوریه گفتگو بکن. کنالا ترته لسرزار وزیر دروی ترکیه مولود چاویش اغلو که هر دو عالیین ترکیه و امریکا و دروژین به ده هفدیتنان پیک بینن جبو گفتگو کرنا ویه که لی اغلو او دور دیار نکرن. اغلو ده داویا آخفتنا خود تکس کر که دورین هف بش دناورا ترکیه و امریکا لسر سینور من بجه تین بره و برن و تکس کر لسر گرنگیا و کشاندنا چک دارینیه پکیج من بجه. شیورمندا آلمانیا انجلا مرکل را گهاند که پشتگیریار کفتنان توینیه گرتی درباره کوچبری جبرجواندین آلمانیای مرکل ده گوتاره که خود دیار کر که کفتنان آف دولتی درباره کوچبری و کوچبری برخستن بکه و بهله کبشوه کی فرمی و آرام بره بچه. آلمانیا هیوی دیگه کو افری کفتن بسر که دا کو هاتنا کوچبران برف آلمانیای کم ببه. دیدمکی ده کو امریکا و پولندا و هنگاریا وری کفتن رد که. لی کامپا قوشتپیا پنابرین روشاوای کردستانی ده خولکا توپا پی ناوی خولا رحمتی صالح حاول خواگرت بداوی هات پشتی سرکفتنا تیما قامشلو لی سر تیما تسنیم به 5 گلان برانبری دوان. li kampa Qoştepaya penaberên Rojavayê Kurdistanê duh sêşemê xoleka topapê navê xola rehmetiyê Salih Hawl li xwe girt bi dawî hat. Di maça dawiya wê xolê de ku ji sih û du tîman pêk dihat, her du tîmên Qamişlo û Tesnîm di dawiya wê rikaberiyê de beramberî hevleyîstin
ماچ به انجام 5 گۆلان ji Qamişloره beremberî 2 گۆلان ji Tesnîm re bi dawî hat. gelkî xweşin vê xulê bitoleta dewrî rastî ji me re bû hemdûla min navê Qamişlo lîstin bitolet gelekî xweş bû riyada xweş e nav vê penaberiyê de û nav vê xelkê de bi rastî min biçikî xweşbîra kir kêfa me gelekî hat. Di dawiya xolê de her du tîmên serkeftina xolê bi dest ve anîn hin lêstekvanên hatî hilbijartin û navbendên xolê ji aliyê du lêstekvanên topapê yên ku xole birêkxistin kirbûn. Her wiha malbata Hawil û hin endamên Partiya Demokrata Kurdistan Sûriya rêxistina kampa Qoştepe hatin xelatkirin. Xola rehmetiyê Salih Hawil ku ew jî lêstekvanekî topapê bû li dêrikê navdar bû nişteciyê kampa Qoştepe bû. Beriya demekê di encama nexweşiyeke geran de jiyana xwe ji dest dabû û ev xola topapê wek wefadariyekê jê re ji aliyê lêstekvan û werzişvanên kampê ve hate birêkxistin kirin. Encama wê jî bû cihê kevxweşiya malbata Hawil wekû qecawî li daxuya kirin. واسباسي هر لاعبك في دوري ده شاركان دي جي اس بيروزباهي الفريقي ربحيك وش فريقي هاي نهايات جي اس بيروزباهي الواك وساعات حميا اسباسي واك ومجي لاعبك شكاي خد لاعبي حتى هافي عمري او جي لاعبك خرطبي Xolên topapê li kampa Qoştepe berdewam ji aliyê werzişvanên Rojavayê Kurdistanê ve tên encamdan bi piraniya xwe ve navên şehîdên pêşmerge û hin lêstekvanên nişteciyên kampê got encama nexweşiyan de bar kirin. Lê hin jî cihê wan di wê lêstekgehê de dilê hevalê wan de xuyaye hin jî wefadariya wan berdewam e. Ji kampa Qoştepe Alî Omar. Di vê raportê nûçeyên me bi dawî hatin dubare sernûçe. Polîtbîroya Partiya Demokrata Kurdistan Sûriya di daxuyaniyekî de spasiya tevahiya wan kesoaliyan ku bi germî beşdarî di merasîmên pêşwazîkirina Abdirehman Apo kirin. Lê gundewarê Kovanê ciwanekî Kurd encama teqînamayînekî çandî de jiyana xwe ji dest da. Li Efrîna Rojavayê Kurdistanê rewşeka awarte di nava grûpên çekdar de roda. Bibînin xweşê.